اونے نقشاں کروجے کے ہڈاں درشے یا کہ پماں چو البرز کوہا پرشے موا مرگا چی پد ہم نمیران باں من نزانا منا تو چے پیما کشے درہ باتے شرف داریں چارو کان ہر جگہائے وشو سلامت باتے اندلیب گچکی بانک کریمائے بابتا نوشتہ کنت کے لہتے انچیں گمنت کے انسانا پراہانی سگگ واسطہ سرجم زندگی پکار بھی ہما غم کے گون راج و زمینہ بندوق ہوا پراہاں زندگ بوگ اللوییں زندگ بوگ ایوکا سائے کشگ نام نہیں بازی مردگی ہست کے ساہ کشن چوکہ مردہ ضمیر مردہ ننگ مردہ غیرت و منی نزا انسان ہوں مردگ حساب آئند کے آئی تہا زان تو سرپدی مبی و بعض انچے مردم ہس کے ساہا دروہتگم بلے زندگی آئنہ چوک سردار واجہ حمید اللہ و بانکے گوہار کریمہ بلوچ گوشت کے 2020 سال پر بلوچاں شومے سالی یہ وہ راستی بلے منگوشاں کے نگباتے سال پر بلوچاں کجام بودت بلے راستی دو بلاہیں پیگر دو بلاہیں نام ای سالہ چو بلاہا ایرورتا راستی و اشت کے منا بانو کے سائے دروگے گپ باور ہم نبی ای گرانے ساہتاں ای گرانے وحدے نہ ایو کا پا بانو کے کسو عزیزاں بلکہ پا کل بلوچا ماں جزم گشاں کی ایو کا ثانیائے دل بن نہیں بلکہ سرجم راج بگندے چرائیے گوہاراں گیشتر گمی گے بلے پداہوں ماں گشے کہ ماں پا ایوڑے ہستیاں کیا شہید وان پراہاں ماتم نکنے چیا کہ چیکنا زیرہ کے پا ٹہلیا بچکند پرشاں مارا ارواح بدل گریوگو زاریاں بدے زندگاں مانا کہ ماں مہر بہشتیں دوداں زندگاں مانا کہ ماں مہر بہشتیں دوداں جی منی دراہیاں کاں آچ منی گاریاں بدے و راستی منا و آئیے ساہد روحگم باور نبی منا چون باور بھی منا آئیے کندگ آئیے چارگ آئیے ہمک لفظ گیرہ گائیں یات مرتکاں پیگر مرتکاں اگا انہ گڑا ماہم گشاں کے بانک نمرتا زندگی منا یہ توصیب کنگے ہچ ضرورت نہیں چیا کیا منی توصیب پانی محتاج نہیں بلے انچو ماں گشاں کے آئے کنچے مردمی بودتک کے ہجبر کسیا ردیں سوج نداتک منی کتاب چابوگا پد فیس بک کا بازی مردمی منی زاو بدا شروع ہوں گڑا یا روچی منا میسیج کو تو گوشتی کہ تو ہر چند کے شانی جواب دے ای گوشگا بس نکنا تو اشان بل اشان زنکائے پش گفتا آئیو کا دزگواری نہ بلکہ یک گوہاریت مرچی ماں پر راستی گشاں کہ ماں ای نفہما کہ چما یک دزگوہاری یک ہستی جتا بودتگ بلکہ اچما میں جندے گوہار جتا بودتگو جتا ہم جسمانی صورتا بودتگ پگری صورتا مدام مانی دانکی ایک بلوچی ہست دانکی ایک بلوچی پشت کپی ایوڑی پیگر ایوڑی سوچ نمیرا ایوڑی شخصیت حتم نبا راج دفتر ہجبرگار نبی مرگ و برحق کی ہر کسر ہستے ملکموت ہر کسا کشتو گار کتکاں بلے ای ہما مردمت کیشا مرگم کشت نکن تو گار کت نکاں بچکند مدرنز کے سود کا مرچی منی جبین تو تئی جا مگا ہوں روچے آسی کبیت زمانگ مرچی گے مرگ پما باندھا تے زندمانے سر پر نبی چپیما مارا کشیت زمانگ بلکہ سر ظاہری مرگا پا عبد نبیران کو نو ہچوڑے زورا کی ہچوڑے پندل و ہچوڑے ہیلا آیا چا بلوچ راج دلا درکت نکا بگندے چیزے مدت واسطہ لہتی بدگمانی بودتگ بلے راستی زورا کی ملکموتا ہمک بدگمانی گوائی ہونا ششتو عبد مان و نبیران کت
ملکمود توپائی سائے گرگا صوبے نویتے و نئے کے باج پور توتی سرجمے زور و طاقت پیک صنف نازکیے بیران کنگا کارمرز کتا افسوس پترا و صد افسوس بلے ماتم کنگی نہیں چیا کے پا ابدمان و زندگینا ماتم کنگ نبی ماتم پا مردگاں کنگ بھی بلوچ بلوچیت ہست با تو ایوڑی ہستی مدام ہست باتا اللہ میں